روي عن منصور بن عمار قال كمنصور ابن عمار እንዲህ ማለቱ ተወራ قال خرجت ليلة አንድ ሌሊት ወጣሁ وظننت أني أصبح የነጋ መስሎኝ ነበር وإذا علي ليل ለካ ገና ሌሊት ነው فقعدت عند باب صغير አንዲት ትንሽ በር አጠገብ ተቀመጥኩ فإذا بصوت شاب يبكي የአንድ ወጣት የለቅሶ ድምጽ ይሰማኛል ويقول ይላል وعزتك وجلالك በልቅናህና በታላቅነትህ ይሁንብህ ما أردت بمعصيتي مخالفتك ወንጀሌ አንተን መጻረር ፈልጌ አይደለም وقد عصيتك حين عصيت ባመጽኩ ጊዜ አምጬሃለሁ وما أنا እኔ ደግሞ بنكالك جاهلا ደረጃህን የማላውቅ ولا لعقوبتك متعرضا ቅጣትህንም ተዳፋሪ ولا بنظرك مستخفا እይታህንም የምንቅ አይደለሁም ولكن سولت لي نفسي ነገር ግን ነፍሴ አሳመነችኝ وغلبتني شقوتي እድለቢስነቴ አሸነፈኝ وغرني አታለለኝ سترك المرخي علي በእኔ ላይ የተዘረጋው መጋረጃ فالآن አሁንስ من عذابك من يستنقذني ማን ነው ከቅጣት የሚያድነኝ وبحبل من أعتصم إن قطعت حبلك عني የማንን ገመድ እጨብጣለሁ ገመዴ ተቆርጦብኝ وسوءتاه ዋ ጥፋቴ من أيامي في معصية ጌታዬን ربي ካመጽኩባቸው ቀናት ويا ويلي كم أتوب وكم أعود ወይኔ ስንት የተውበታለሁ ስንት ጊዜ እመለስበታለሁ وقد حان لي أن أستحي من ربي ጌታዬ የማፍርበት ቀን ደርሷል قال منصور መንሱር ይላል فلما سمعت كلامه ንግግሩን በሰማሁ ጊዜ አልኩኝ أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن بسم الرحيم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا እናንተ ያመናችሁ ሆይ قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة ነፍሶቻችሁና ቤተሰቦቻችሁም መቀጣጣያዋ ሰዎችና ድንጋዮች ከሆነችው እሳት ጠብቁ عليها ملائكة غلاظ በሷ ላይ شداد መላእክቶች አሉ ጨካኞችና ኃይለኞች لا يعصون الله ما أمرهم አላህ ባዘዛቸው ላይ አያምፁም ويفعلون ما يؤمرون የሚታዘዙትን ይሰራሉ قال فسمعت صوتا አለ ድምጽ ሰማሁኝ واضطرابا شديدا ኃይለኛ ግጭት فمضيت لحاجتي ወደ ጉዳይ ሄድኩኝ فلما أصبحنا رجعت እንደነጋ ተመለስኩ وإذا أنا بجنازة على الباب እዛ በር አጠገብ ጀናዛ ተመለከትኩ وعجوز تذهب وتجيء አንዲት አዛውንት ደግሞ ስትመላለስ አየሁኝ فقلت لها من الميت አልኳት ማን ነው ሟቹ فقالت አለች لا تجدد علي ሐዘኔን أحزاني አትቀስቅስብኝ قلت إني رجل غريب እኔ እንግዳ ነኝና ንገሪኝ አልኳት فقالت هذا ولدي ይሄ ልጄ ነው አለች مر بنا البارحة رجل لا جزاه الله خيرا ሌሊት አንድ ሰው በእኛ ዘንድ አለፈ አላህ ጀዛውን አይክፈለውና فقرأ آية فيها ذكر النار አንዲት አያ ቀራ እሳትን የምታወሳው فلم يزل ولدي يضطرب ويبكي حتى ልጄ مات መንቀጥቀጥና መልቀሱን አላቆመም እስከሚሞት ድረስ قلت إنا لله ኢና ሊላህ አልኩኝ وإنا إليه راجعون ወኢና ኢለይሂ ራጂዑን قلت አልኩኝ هكذا والله እንደዚህ ነው ወላሂ صفة الخائفين يا ابن عمار የፈሪዎች ባህሪ ያ አማር سبحان ጥራት ይገባው من وفق للتوبة أقواما ሰዎችን ለተውበት የገጠመ وثبت على صراطها أقداما እግሮችንም በመንገዱ ላይ ያጸና يا من ከሱ ليس لي منه مجير አስጠጊ የሌለኝ ስሆን بعفوك من عذابك በይቅርታ أستجير ከቅጣትህ እጠበቃለሁ إن تعذبني فبعدلك ብትቀጣኝ በፍትህ وإن ترحمني ብትምረኝ فأنت አንተ به جدير ለሱ የተገባህ ነህ فيا فرحة አቤት التائبين የተወተኞች ደስታ بمحبة በአላህ الله ፍቅር فيا فرحة التائبين አቤት የተወተኞች ደስታ بمحبة الله በአላህ ፍቅር إن الله يحب አላህ التوابين ተጸጻቶችን ይወዳል ويحب المتطهرين ተጠራሪዎችንም ይወዳል الهج بحمده በሱ ምስጋና ተናገር واهتف بشكره ለምስጋናው ጩህ وقل በል اللهم أنت ربي አላህ ሆይ አንተ ጌታዬ ነህ لا إله إلا أنت ካንተ ውጭ አምላክ የለም خلقتني وأنا عبد ፈጠርከኝ እኔ ባሪያህ ነኝ وأنا على عهدك ووعدك ما እኔ استطعت የቻልኩትን ያክል በቃል ኪዳንህ ላይ ነኝ أعوذ بك من شر ما ከመጥፎ صنعت ነገር ሁሉ ባንተ እጠብቃለሁ وأبوء بذنبي ወንጀሌንም እናዘዛለሁ فاغفر لي ማረኝ إنه لا يغفر الذنوب إلا أنت ካንተ ውጪ ወንጀልን የሚምር የለምና قل በል أنا الميت الذي أحييته فلك እኔ الحمد ነኝ ያሟቹ ሕያው ያደረከኝ ምስጋና ላንተ قل أنا الضعيف الذي እኔ قويته ነኝ ያደካማ ያጠነከርከኝ فلك الحمد ምስጋና ይገባ أنا الصغير الذي እኔ ربيته ነኝ ያ ሕፃን ያሳደግከኝ فلك الحمد ምስጋና ይገባ أنا الفقير الذي እኔ أغنيته ነኝ ያ ድሃ ጸጋን ያላበስከኝ فلك الحمد ምስጋና ይገባ أنا እኔ الضال ነኝ ያ ጠማማ الذي هديته መንገድን የመራኸኝ فلك الحمد ምስጋና ይገባ أنا الجاهل الذي እኔ ነኝ علمته ያ መሐይም ያሳወከኝ فلك الحمد ምስጋና ይገባ أنا الجائع الذي እኔ أطعمته ነኝ ያ ረሃብተኛ የመገብከኝ فلك الحمد ምስጋና ይገባ لك الحمد كله ለሁሉም ምስጋና ይገባ